أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۆتكەن ھەپتە كېلىپ توختاپ قالغان يېرىمىز ئەس-سائادە ۋە شاقاۋە دېگەن يەرگە كېلىپ توختىغانتۇق. يەنە كەلگەن يېرىمىزدىن دەرسىمىزنى ئىنشاللا داۋام قىلىپ كېتىمىز. ئەس-سائادە ۋە شاقاۋە، بەختلىك ۋە بەختسىز. نازىم دەيدۇ بۇ ھەقتە. فوز السعيد عنده في الأزل، كذا الشقي ثم لم ينتقل. ھەم بۇ بەختلىك بولۇشنىڭكى، يەنى فوز السعيد عنده في الأزل، في الأزل. بۇ بەختلىك كىشىلەرنىڭكى غەلىبىگە ئېرىشىشى، ئۇ ئاللاھنىڭ نەزىرىدە نېمە؟ ئەزەلدە دەيدۇ. فوز السعيد عنده في الأزل ياكى سەئىدنىڭكى، بەختلىك كىشىنىڭ ئۇتۇقلۇق قازىنىشى، ئۇ سەئىد، بەختلىك بولغان كىشىنىڭ قارىشىدا ئەزەلدىلاملا. ئاللا ئۇنى پۈتۈۋەتكەن دېمەكچى-دە. قانداقكى شور پېشانىلىق بەختسىز ھەم شۇنداق. ثم لم ينتقل. ئۇ بۇ نېمىدىن، بۇ ھالدىن يەنە بىر ھالغا ھەرگىز يۆتكىلىپ كەتمىدى، يۆتكەلگەن يوق. سەئىد شەقىيغا ياكى شەقىي سەئىدقا مۇنداق يۆتكەلگەن ئانداق ئەمەس دەيدۇ. قالغىنىنى تۆۋەندە لۇغەتەن ۋە شەرئەن ئۇقۇملىرىدىن، مەنالىرىدىن كۆرىمىز. السعادة والشقاوة لغة. سائادە ۋە شاقاۋە لۇغەتتە قانداق؟ السعادة لغة التوفيق والإعانة. سائادەت دېگەن لۇغەتتە تەۋپىقتۇر ۋە ئەل-ئىئانەدۇر. تەۋپىق، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بۇ كىشىنىچۇ، مەسىلەن، بىر ئاسانلىققا، بىر ئىشلارغا، مەسىلەن، ئورۇنلاشتۇرۇش، قىلغان، قىلماقچى بولغان ئىشنى ئۇدۇللاش دېگەندەك، مەسىلەن، ئۇدۇللاپ بېرىش. ۋەل-ئىئانە ۋە ياردەم قىلىش. بۇ لۇغەتتىكى مەنىسى، سائادەتنىڭ لۇغەتتىكى مەنىسى بۇ دەيدۇ. بىر ئىشنى ئۇدۇللاپ، توغرىلاپ بېرىش ۋە ياردەم قىلىش. شاقاۋەتنىڭ چوزىسى شىددەت، قاتتىقچىلىق. والشقاوة لغة الشدة والعسر والمحنة والضلال. شاقاۋەت دېگەن لۇغەتتە نېمە دېسە، قاتتىقچىلىق، ئېغىرچىلىق، خاپىلىق ۋە گۇمراھلىق دېگەندەك. السعادة والشقاوة شرعا. سائادەت ۋە شاقاۋەت شەرئىيدىكى. ئۇ قانداق؟ شەرئەن مەنىسى، اتفق الأشاعرة والماتريدية على أن السعيد من ختم له بالإيمان حتى ولو كان قبل ذلك كافرا، وأن الشقي من ختم له بالكفر حتى ولو كان قبل ذلك مؤمنا. ئەشائىرە ۋە ماتۇرىدىيلار شۇنىڭغا بىرلىككە كەلدىكى، ھەقىقەتەن بەختلىك كىشى دېگەن گەپ، بۇ كىشى ئاخىرقى ھاياتىنى ئىمان بىلەن تاماملىدى دېمەك دەيدۇ. ھەتتا ئۇنىڭدىن بۇرۇن كاپىر بولغان بولسىمۇ، ئاخىرقى تىنىغىچە ئىمان بىلەن پېچەتلەندى. ئىمان بىلەن ئۆز روھىنى ھەق تائالاغا، يەنى ئۆز رەببىغا تاپشۇردى دېمەكچى دەيدۇ. بەختسىز دېگەن كىم دېسە، ھەقىقەتەن بەختسىز دېگەن ئۇ كۇپۇر بىلەن پېچىتى ئۇرۇلغان كىشى. ياكى ئۆز ئاخىرقى ھاياتىنى كۇپۇر بىلەن تاماملىغان كىشى. گەرچە بۇ كىشى ئۇنىڭدىن بۇرۇن مۆمىن بولغان بولسىمۇ، ئاخىرقى تىنىقى كۇپۇر بىلەن ئاياغلاشقان كىشىدۇر. دەيدۇ، والعياذ بالله من ذلك. لكن اختلفوا بما يحكم عليه في أثناء حياته قبل أن تعرف خاتمته التي سينتهي إليها. قىزىم، ئىش يېپىدا خاپا بول، چىراغنى ئۆچۈرۈپ. لېكىن ئۇلار ئىختىلاپ قىلىشىپ قېلىپ قالدى. بما يحكم عليه في أثناء حياته. لېكىن ئىختىلاپ قىلىشىپ قالدى. نېمە بىلەن ھۆكۈم قىلىنىدۇ؟ ئۇ كىشىگە ئۇنىڭ ھاياتى ئارىلىقىدا، ئۇنىڭچۇ بۇ ئاخىرقى ئەجىلى تونۇشتىن بۇرۇن، كى ئاشۇ خاتىمىگە، ئاخىرقى ۋاقىتقا يېتىپ، ئاخىرى نىھايىتىگە بېرىشتىن بۇرۇن، يەنى ئۇنىڭ ئەجەلى كېلىشتىن بۇرۇنقى ھايات ئارىلىقىدىكى قىلمىش ئىش ھەرىكەتلىرىگە، قىلغان ئەتكەن دېگەنلىرىگە، مەسىلەن، نېمە بىلەن ھۆكۈم قىلىنىدۇ دېگەن بۇ ھەقتە بۇ ئەشائىرىلەر، ماتۇرىدىيلەر ئىختىلاپ قىلىشىپ قالدى دەيدۇ. فذهب الأشاعرة إلى أن السعادة هي الموت على الإيمان باعتبار تعلق علم الله تعالى القديم بذلك، والشقاوة أو الشقاوة هي الموت على الكفر باعتبار تعلق علم الله تعالى القديم بذلك، وعليه فالسعيد عندهم هو من علم الله تعالى أزلا موته على الإيمان، والشقي من علم الله تعالى أزلا موته على الكفر. ئەمدى ئەشائىرىلەر شۇنىڭغا باردىكى، ھەقىقەتەن سائادەتمەنلەر دېگەن ئۇ كىملەر دېسە، ئۇ ئۆلۈم نېمىسىگە، ئىمان ئۈستىدە ئۆزىنىڭ جېنىنى تاپشۇرۇش، ئىمان ئۈستىدە بۇ دۇنيادىن خوشلىشىش، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلمىنىڭكى، قەدىم بولغان ئىلمىنىڭكى ئاشۇنىڭغا بولغان تەئەللۇق ئېتىبارى بىلەن. شاقاۋەت دېگەن نېمە دېسە، والشقاوة أي إلى أن السعادة غا ئاشۇنى قاتتى. شاقاۋە دېگەن ئۇ كۇپۇر ئۈستىدە ئۆلۈش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلمىنىڭكى، يەنى ئىلمى قەدىمنىڭكى ئاشۇ شاقاۋەتكە تەئەللۇق بولۇش دېگەن ئېتىبار بىلەن كۇپۇر ئۈستىدە ئۆلۈش. بۇنىڭغا بىنائەن سەئىد دېگەن گەپ، بەختلىك كىشى دېگەن گەپ، بۇ ئەشائىرىنىڭ قارىشىدا، ئۇ كىم دېسە، بىر كىشىكى بىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەزەلدىنلا ئۇ ئادەمنىڭكى ئىمان ئۈستىدە بولغانلىقىنى، ئۇ ئادەمنىڭ ئىمان ئۈستىدە ئۆلىدىغانلىقىنى ئاللا بىلدى. بۇ كىشىنىڭ ئۆزى سەئىد، بەختلىك كىشى دېيىلىدۇ دەيدۇ. شەقىي دېگەنچە بىر كىشىكى بىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەزەلدىنلا بۇ شەقىينىڭ كۇپۇر ئۈستىدە ئۆلىدىغانلىقىنى بىلدى. بۇنى ئۆزى شەقىي دەيدۇ. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئىلمۇل قەدىمنىڭكى تەئەللۇقى ئېتىبارى بىلەن دېگىنى شۇ. والإسلام علامة على السعادة وليس السعادة نفسها. وكذلك الكفر علامة على الشقاء وليس الشقاء ذاته. ئىسلام دېگەن سائادەتلىكنىڭ ئالامىتى، ئۇنىڭ بىر بەلگىسى. ئەمما ئۇ سائادەتنىڭ ئۆزى، وليس السعادة نفسها، سائادەت، سائادەتنىڭ ئۆزىلا نېمە ئەمەس، ئۇ ئەمەس، سائادەت، ئۇ سائادەتنىڭ ئۆزى ئەمەس. ئىسلام سائادەتنىڭ بەلگىسى، ئەمما سائادەتنىڭ ئۆزى بۇ سائادەت ئەمەس دەيدۇ. ئىسلام بۇ سائادەتنىڭ بەلگىسى دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش كۇپر ھەم شاقانىڭ ئالامىتى. كۇپر شاقاغا ئالامەتتۇر. ئەمما ئۇ شاقانىڭ ئۆزى شاقا ئەمەس، بەلكىم كۇپر شاقالىقنىڭ بەلگىسى ئۇ دەيدۇ. خوش. فالأشاعرة ينظرون في السعادة والشقاوة إلى ما هو مقدر في علم الله الأزلي. فمن كتب له السعادة أزلا فإنه لن يختم له إلا بها، حتى ولو كان قبل ذلك كافرا. ومن كتب عليه الشقاء فإنه سيختم له به حتى ولو كان قبل ذلك مؤمنا. ئەشائىرىلەر بۇ سائادەت ۋە شاقاۋەت دېگەنگە شۇنداق قارايدۇكى، ئەشائىرىلەر سائادەت ۋە شاقاۋەت قارايدۇكى، بىر نەرسىگە بولسا ئاللاھنىڭكى ئىلمى ئەزەلىيسىدا تەقدىر قىلىنغان نەرسە بولىدۇ. بىر نەرسىگە ئۇ مۆلچەرلەنگەندۇر، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەزەلىي ئىلمىدا مۆلچەرلەنگەندۇر. مەسىلەن، كىمكى ئاللا ئۇنىڭ ئۈچۈنچۇ ئەزەلدىنلا سائادەتنى يازغان بولسا، ئۇ قانداق بولمايدۇ دېسە، فإنه لن يختم له إلا بها. ئۇ كىشى پەقەت زادى سائادەتلا ئۆزىنىڭ ھاياتىنى ئاياغلاشتۇرىدۇ. گەرچە ئۇندىن بۇرۇن كاپىر بولغان بولسىمۇ. كىمكى ئاللا ئۇنىڭغا شاقانى پۈتۈۋەتكەن بولسا، شاقانى يازغان بولسا، ئۇ كىشىچۇ قانداق بولىدۇ؟ ئۇ ھاياتىنى شاقا بىلەنلا ئاياغلاشتۇرىدۇ. گەرچە ئۇنىڭدىن بۇرۇن، ۋەلئىيازۇبىللا، مۇئمىن بولغان بولسىمۇ دەيدۇ. فالسعيد لا ينقلب شقيا، والشقي لا ينقلب سعيدا. فمن ختم له بالسعادة فهذا معناه أنه كان كتب له في الأزل أنه سعيد. ومن ختم له بالشقاء فهذا معناه أنه مكتوب له قبل ذلك في الأزل أنه شقي. فالخاتمة تدل على السابقة. سەئىد دېگەن ئۇ شەقىيغا يۆتكىلىپ قالغان ئىش بولمايدۇ. شەقىي ھەم سەئىدقاچۇ يۆتكىلىپ قالمايدۇ. كىمكى ئۇ ئادەم ئۈچۈن سائادەت بىلەن نېمە بولغان بولسا، ھاياتى، مەسىلەن، ئاخىرلاشتۇرۇلغان بولسا، بۇنىڭ مەنىسى نېمە دېگەن گەپ؟ بۇنىڭ مەنىسى ئۇ ئەزەلدە ئۇ ئادەم سەئىد دەپ ئۇنىڭغا پېچىتىلغان ياكى ئۇ ئادەم ھەقىقەتەن بەختلىك دەپ پۈتۈلگەن، يېزىلگەن دەيدۇ. مەنىسى بۇ دەيدۇ. كىمكى ئۇنىڭغا شاقا بىلەن يېزىلغان بولسا، شاقا بىلەن ئۇ ئادەمنىڭكى ھاياتى ئاياغلاشتۇرۇلغان بولسا، نېمە دېمەك دېسە، بۇنىڭ مەنىسى چوقۇم بۇ ئەزەلدىنلا زادى مۇندىن بۇرۇن ئۇچۇ أنه شقي، بۇ زات بەختسىز دەپ يېزىلغان دېمەك دەيدۇ. دېمەك، خاتىمە، ئۇ بىر نەرسىنىڭ تۈگىگەنچىسى، ئۆتكەنكى ھاياتنىڭ ئۆزىگىمۇ نېمە قىلىدۇ، كۆرسىتىپ بىر ئۇقتۇرىدۇ دەيدۇ. ئاخىرى قانداق بولغان بولسا، ئۇنىڭكى ئۆتكەن كۈنلىرىمۇ شۇ ئاخىرىنىڭ ھېسابى بويىچە بولىدۇ دەيدۇ. ولذا قال الناظم: فوز السعيد عندهم في الأزل، كذا الشقي ثم لم ينتقل. سەئىدنىڭ قازىنىشى ئاللاھنىڭ ھۇزۇرىدا، عنده، ئەزەلدىلا. سەئىدنىڭكى، بەختلىك كىشىنىڭكى بۇ بەخت سائادەتنى قولغا كەلتۈرۈشى ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئەزەلدىنلا ئۇ زادى شۇنداق يېزىلىپ كەتكەن دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش شەقىي ھەم شۇنداق. ئەمما بۇ ئىككىسى ھەرگىز ئورۇن ئالمىشىپ، يۆتكىلىپ كېتىدىغان ئىش بولمايدۇ، يۆتكەلمەيدۇ دەيدۇ. واستدل الأشاعرة على مذهبهم بالحديث الذي رواه البخاري ومسلم أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن أحدكم ليعمل بعمل أهل الجنة حتى ما يكون بينه وبينها إلا ذراع فيسبق عليه الكتاب فيعمل بعمل أهل النار فيدخلها، وإن أحدكم ليعمل بعمل أهل النار حتى ما يكون بينه وبينها إلا ذراع فيسبق عليه الكتاب فيعمل بعمل أهل الجنة فيدخلها. ئەشائىرىلەر ئۆزىنىڭكى بۇ كۆز قاراش، ئۆزىنىڭ مەزھىپىغا ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىمدىن ئىبارەت بۇ شەيخان رىۋايەت قىلغان ھەدىسلەرنى دەلىل تەلەپ قىلدى دەيدۇ. مۇشۇنى دەلىل كەلتۈردى. نېمە دەپ دېسە، ھەقىقەتەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. نېمە دەپ دېدى؟ ھەقىقەتەن چوقۇم سىلەرنىڭ بىرىڭلار جەننەت ئەھلىنىڭ ئەمىلىنى قىلىدۇ. ھەتتا ئۇنىڭ بىلەن بۇ جەننەت ئارىلىقىدا ناھايىتى بىر گەز، كىچىككىنە بىر ئارىلىق شۇنچە قېلىپ قالىدۇ. ئاشۇنىڭ ئاخىرى بۇنىڭغا، بۇنىڭ قويغان ھېلىقى نېمە؟ كىتاب، بۇنىڭكى ھەققىدە يېزىلگەن ئەجەل، بۇنىڭكى ھەققىدىكى تەقدىر، ئۇنىڭ سابغەت قىلىپ كېتىپ، ئۇ ياخشىدىن، ئۇ ئەھلى جەننەتنىڭ ئىشىدىن قانداق قىلماي، ئۇنى قىلالماي قېلىپ قېلىپ، ئەھلى نارنىڭ ئىشىنى قىلىپ قالىدۇ، ۋەلئىيازۇبىللا. شۇنىڭ بىلەن ئۇ ئەمەل ئۇنىچۇ ئاشۇ نارغا كىرىشكە سەۋەب بولۇپ قالىدۇ، ئاشۇنى كىرگۈزۈپ قويىدۇ دەيدۇ. ۋە ھەقىقەتەن سىلەرنىڭ بىرىڭلار ئەلبەتتە ئەھلى دوزاخنىڭ ئىشىنى قىلىپ قالىدۇ. شۇنىڭ ئەمىلىنى قىلىپ قالىدۇ. ھەتتا ئۇنىڭ بىلەن بۇ دوزاخقا كىرىش ئارىلىقىدا ناھايىتى بىر گەز، شۇنچە مىقداردا، يەنى ئازغىنا بىر قېلىپ قالغان چاغلىدا بۇنىڭ ھەققىدە پۈتۈلگەن كىتابلىرى، بۇنىڭ سىجىللىرى بۇنىڭغا ۋاقتىدا سابغەت قىلىپ كېتىپ، قانداق قىلىدۇ؟ بۇ جەننەت ئەھلىنىڭ ئىشىنى قىلىدۇ. ياخشىلارنى قىلىدۇ. شۇ سەۋەبلىك ئۇ ئەمەلچۇ، ئۇ ياخشىلار، ياخشى ئەمەل ئۇنى ئۇ جەننەتكە كىرگۈزىدۇ دەيدۇ. يەنى تەبرانى ۋە بەيھەقى ۋە بىل ھەدىس الذي رواه الطبراني والبيهقي: السعيد من سعد في بطن أمه والشقي من شقي في بطن أمه. بۇ تەبرانى ۋە بەيھەقى رىۋايەت قىلغان بۇ ھەدىسلەرمۇچۇ قانداق قىلدى دېگەن بۇ ئەشائىرىلەر بۇنىڭغا ئىستىدلال تەلەپ قىلدى دەيدۇ. نېمە دەپ دېسە، بەختلىك دېگەن كىشى ئۆزىنىڭ ئانىسىنىڭ قورسىقىدىكى بىلەن بەختلىك بولغان كىشى دەيدۇ. يەنى ۋۇجۇدقا كېلىشتىن بۇرۇن ئۆزىنىڭ ئانىسىنىڭ قورسىقىدا، يەنى ئەزەلدىنلا دېمەكتە بۇ. ئاللانىڭ شۇ نېمىسى بويىچە، تەقدىرى بىلەن ئۆزىنىڭ دۇنياغا كۆز ئېچىشتىن بۇرۇن ياكى ۋۇجۇدقا كېلىشتىن بۇرۇن، ئاللا ئۇنى شۇنداق سەئىد دەپ يېزىۋەتكەن بولسا، پۈتۈۋەتكەن بولسا، ئۇنىڭ ئۆزى سەئىد، بەختلىك. شورپەشانە، بەختسىز دېگەن ئۆزىنىڭ شۇ ئانىسىنىڭ قورسىقىدىلا، يەنى دېمەك، دۇنياغا كۆز ئېچىشتىن بۇرۇنلۇقلا بۇ نېمە بولغان، بەختسىز بولغانلار، ئۇنىڭ ئۆزى بەختسىز. ئۆزىنىڭكى ئاشۇ ھەقتە يېزىلغان، پۈتۈلگەن تەقدىر بويىچە دەيدۇ. والشقي من شقي في بطن أمه. كما قالوا لو انقلب الإنسان من السعادة إلى الشقاوة أو العكس للزم انقلاب علم الله تعالى القديم جهلا، وهو محال في حقه تعالى لأنه نقص. قانداقكى دېدى ئۇلار، ئەگەر ئىنسان سائادەتتىن شاقاۋەتكە يۆتكىلىۋالالايدىغان مۇنداق ئىش بولغان بولسا، ياكى ئۇنىڭ ئەكسىكى شاقاۋەتتىن سائادەتكە يۆتكىلىۋالالايدىغان ئۆز-ئۆزى بىلەنلا، بۇ ئىش ئۇ ئىنساننىڭ قولىدىن كېلىدىغان ئىش بولغان بولسا، بۇ ۋاقىتتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكىچۇ قەدىم دەپ سۈپەتلەنگەن بۇ ئىلمىنىڭكى جەھلىگە يۆتكىلىپ كېتىش توغرا كېلىپ قېلىپ قالاتتى، ۋەلئىيازۇبىللا. بۇ بولسا ئاللا تائالانىڭ ھەققىدە مۇھالدۇر. چۈنكى بۇنىڭ ئۆزى نەقىستۇر دەيدۇ. ئۇ خىل ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ قەدىم بولغان ئىلمىنىڭ يۆتكىلىپ كېتىشى نەقىستۇر. ياكى ئۇ جەھل نەقىستۇر، ۋەلئىيازۇبىللا. شبهة وجوابها. قد يقول قائل إن هذا هروب من العمل وتحلل من المسؤولية بحجة أن الأمر مفروغ منه، فلا فائدة في اجتهاد المجتهد نحو السعادة إذا كان في علم الله تعالى. خوش. إذا كان في علم الله تعالى مكتوبا من الأشقياء ولا داعي لعمله واجتهاده إذا كان في علمه تعالى من السعداء. بىر تەشۋىش، بىر خىل شۈبھە دەيدۇ. ۋە بۇ شۈبھىگە جاۋاب بېرىش. بەزىدە بىر دېگۈچى دەپ قالىدۇ. ھەقىقەتەن بۇ بىر ئەمەلدىن قېچىش بۇنىڭ ئۆزى دەيدۇ. بۇ نېمە؟ بۇ بۇ ئىنسان، مەسىلەن، سائادەتتىن شاقاۋەتكە ياكى ئۇنىڭ ئەكسىگە شاقاۋەتتىن سائادەتكە چىقىش، بۇنى كەلتۈرۈش، بۇنى يۆتكەش بۇ ئىنساننىڭ قولىدىن كەلمەيدۇ دېگەنگە ئوخشاش. بۇ بىر ئەمەلىي، بىر ياخشى ئىشنى، بىر پائال تۈردە بىر ئىشنى قىلىشتىن قاچقانلىق بۇ. ۋە بىر مەسئۇلىيەتتىنچۇ ئۆزى قاچىدىغانلىق. مەسئۇلىيەتتىن بوشاش. بۇ قانداق گەپ؟ شۇ جەھەتلەنكى بۇ بۇيرۇق، بۇ بۇيرۇقتىن ئۇنداقتا ئىچى بوش دېگەن گەپ چىقىپ قالمامدۇ؟ بۇ بىر ھەرقانچە تىرىشقان ئادەمنىڭ تىرىشچانلىقىدا بىر سائادەت تەرىپىگىچۇ، بىر بەخت سائادەت تەرىپىگە بىر تىرىشقۇچىنىڭ تىرىشچانلىقىدا ھېچقانداق پايدا يوق. ئەگەر بۇ ئىش ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلمىدا مەكتۇب بولغان بولسا، يېزىلغان بولسا، بۇ ئەمىردىن بوش دېگەنلىك بولۇپ قالمامدۇ؟ بۇ ئادەمنىڭ بۇ ئەمەل، ياخشى ئەمەل قىلىشىدا، بۇ ياخشىلىق تەرىپىگىچۇ، بۇ سائادەت تەرىپىگە تىرىشچانلىق كۆرسىتىشىدە ھېچقانداق بىر ئاللا، ئەگەر بۇ ئادەمنىڭكى، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئىلمىدا، يەنى سۇئادالارنىڭ قاتارىدىن بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئەمىلى ئۈچۈن، ئۇ ئادەمنىڭچۇ بۇ سەئىدلىك بولۇش ئۈچۈن بولغان سەئىدلىك ھەققىدىكى تىرىشچانلىقى ئۈچۈن ھېچقانداق بىر سەۋەب يوق بولۇپ قالغان بولمامدۇ؟ دېسە، ئەگەر بىر دېگۈچى دەپ سالسا، بۇنىڭغا شۇنداق جاۋاب بېرىلدىكى، والجواب أن الله تعالى علم في الأزل كل ما سيحدث في الوجود، بما في ذلك ما سيؤول إليه أمر كل إنسان منا، ولا يعقل الكمال الإلهي إلا على هذا الوجه. ومتى كان العلم السابق بما سيحدث مسؤولا عما يحدث، فلو أخبر أحد المعلمين ولي أمر طالب في أثناء عامه الدراسي بالنتيجة المتدنية المتوقعة لابنه في نهاية العام من واقع معرفته بالطالب، وحصل ما أخبر به، فهل من حق ولي الأمر أن يجعل علم الأستاذ وخبره بهذه النتيجة مسؤولا عن نتيجة الطالب؟ جاۋاب بۇنىڭ ھەقىقەتەن. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەزەل زادى مۇشۇ كائىنات دۇنياسىدا، كائىنات ئالىمىدا يۈز بەرگەن نەرسىنىڭ ھەممىنى بىلدى. ئۇنىڭ ھەممىنى بىلدى. ئۇنىڭدا مەسىلەن، ھەر ئىنساننىڭ، مەسىلەن، ئۇنىڭغا، ئىنساننىڭكى ھەر قاندىقىنىڭ ئىچكى كۈچىنىڭكى ئاخىرى شۇنىڭغا بېرىپ، ئاشۇنىڭغا توختايدىغانلىقى بىزدىن بولغان، مەسىلەن، ھەر بىر ئىنساننىڭ ئىشىنىڭكى ئۇنىڭغا بېرىپ، ئاشۇنىڭغا قايتىدىغانلىقى. ئاشۇ زات ئاللانىڭ ئىلمىدە، ئەزەلدىنلا ئاللانىڭ ئىلمىدە بولغان نەرسىگە بېرىپ، توختاپ، شۇ يەرگە قايتىدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلدى، مەسىلەن. ئۇنداق بولغاچ، ئاللانىڭكى ئىلاھىي كامالىيىتىنىچۇ پەقەت مۇشۇ سۈرەتنىڭ ئۆزىدىلا تەسەۋۋۇر قىلىشقا بولىدۇ. مۇشۇ سۈرەتنىڭ ئۆزى چۈشىنىشكە بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېمەك، مۇشۇ ۋۇجۇدتا، مۇشۇ كائىنات ئالىمىدا بولغان نەرسىنىڭ ئۆزىنىڭ ھەر قاندىقىنى ئەزەلدە بىلەتتى دېگەن مۇشۇ ھەقتىلا چۈشىنىشكە بولىدۇ. ئانىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كامالى ئىلاھىيسىنى نېمە قىلغىلى بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن تەئەققۇل قىلىشقا بولىدۇ، ئۇنى چۈشىنىشكە بولىدۇ. ئانىڭدىن كېيىن كامالى ئىلاھىي، ئىلاھىي كاماللىقنى مۇنداق چۈشەنگەن بولغان بولىدۇ. مۇشۇ سۈرەتتە چۈشەنسە. قاچانكى كېلەچەكتە، بما سيحدث، مۇنىڭدىن كېيىن يۈز بېرىدىغان نەرسىگە ئۇ ھېلىقى ئىلگەركى بىلىپ قويۇشنىڭ ئۆزى، مەسىلەن، بىردە بىر ئىشلارنىڭ يۈز بېرىشىدىن، عما يحدث. قاچانكى بولغان بولسا، علم السابق، بىر ئىلگەركى بىر ئىلىم. بىر نەرسىگىكى پات يېقىن يۈز بېرىدۇ ئۇ. پات يېقىن يۈز بەرگەن نەرسىگە بۇ مۇجەررىدە ئىلگەركى ئىلىم، ئۇ ھەقىقەتەن يۈز بەرگەن نەرسە مەسئۇل بولىدىغان ئىش بولغان بولسا. ئەگەر، مەسىلەن دەيلى، خەۋەر قىلغان بولسا، بىر ئۇستاز، بىر ئوقۇتقۇچىنىڭ بىرسى، بىر ئوقۇغۇچىنىڭكى ئىشىنىڭكى نېمىسىگە، بىر ئوقۇغۇچىنىڭكى ئاتا-ئانىسىغا، ۋەلىيى ئەمرى تالىبىن. بۇ ئوقۇغۇچىنىڭكى ئاتا-ئانىسىغا، ۋەلىي ئەمر. مەسىلەن، بىر ئوقۇتقۇچى ئۆزىنىڭ ئوقۇغۇچىسىنىڭكى، بىردە بىر ئوقۇغۇچىسىنىڭ ئاتا-ئانىسىنىڭ بىرسىگە خەۋەر قىپتۇ. ئۆزىنىڭ يىللىق دەرس ئارىلىقىدا. نېمە قاراپ؟ ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، نېمىدىن ناھايىتى كۈتۈلۈۋاتقان چۈشكۈن، مۇتەدەننى دېگەن ئەڭ تۆۋەن نەتىجىگە قاراپ، دەپتۇ-دە، ھەي، پالان ئاخۇن، سىزنىڭ بالىڭىزنىڭ دەرس نەتىجىسى مۇنداقراق تۇرىدۇ، دەپتۇ-دە. مەسىلەن، پەقەت ئۇ ئۇستاز بۇنىڭدىن يىل ئاخىرىدا كېلىدىغان، ئۇ ئوقۇغۇچى قازىنىدىغان، ئۇ ئوقۇغۇچىنى يۈز بېرىدىغان، مەسىلەن، نەرسىنى ئۆزىگە پەقەتلا بىلىپ قويۇپتۇ. دا، ھەم ئوقۇغۇچى مانداقراق تىرىشىۋاتىدۇ، سەل نەتىجىسى تۆۋەنرەك تۇرىدۇ دەپ ئۇ ئۇستاز ئۇنى پەقەتلا بىلىپ قويۇپتۇ. ئىلمى سابىق دېگەن شۇ. بىلىپ قويغانلىقىنىڭ ئۆزى ئۇ ئوقۇغۇچىدىن يۈز بەرگەن نەرسىدىن مەسئۇل بولامدۇ؟ دەپ يەنە بىر ئۇستازنىڭ بىرسى ۋەلىيۇل ئەمرىغىكى، ئوقۇغۇچىنىڭ ئاتا-ئانىسىغا خەۋەر قىپتۇ. ئۆزىنىڭ يىللىق دەرس ئارىلىقىدا ئۇنىڭدىن ئۇ ئادەمنىڭ ئوقۇغۇچىنچۇ كۈتۈلگەن ئەڭ تۆۋەن نەتىجىگە قاراپ، يىلنىڭكى ئاخىرىدا سىز ئوغلىڭىز مانداق، مانداق بولۇۋاتىدۇ، تازا ياخشى ئويناپ، تازا ياخشى تىرىشمايدۇ. بۇ يىل ئاخىرىدا سەل دەرس تۆۋەن بولغاندەك قىلىدۇ، يا ئىمتىھاندىن پەشەل بولغاندەك قىلىدۇ، ئۆتەلمەيدىغاندەك قىلىدۇ، دەپتۇ. من واقع معرفته بالطالب. ئۇ نېمىنىڭكى، ئۇ مۇئەللىمنىڭكى بىرسىنىڭ، يەنى ئۇستازنىڭكى، ئۇ ئوقۇغۇچىنىڭ نېمىدىن، من واقع معرفته بالطالب. ئۇ ئۇستازنىڭ بىرسىنىڭچۇ، ئۇ ئوقۇغۇچىنى تونۇغانلىق، بىلگەنلىك، ئەھۋالىنى ئىگىلىگەنلىك مۇشۇ ۋەقەلىكتىن، مۇشۇ ۋەقەنىڭ ئۆزىدىن قاراپ، بۇنىڭ ھالىغا مۇنداق قاراپ باققاندا، بۇنىڭكى ھازىرقى دەرىجىسى مۇشۇنداق بولغاندا، يىل ئاخىرىدا بەك تۆۋەن چىقىپ قالغان ئوخشايدۇ، دەپتۇ. وحصل ما أخبر به. ئەمەلىيەت نېمە بوپتۇ؟ ئاشۇ مۇئەللىم ۋەلىيۇل ئەمرىگە ئۇ ئوقۇغۇچى توغرىدا دېگەن نەرسىنىڭ ئۆزى نەق يۈز بېرىپ قاپتۇ. وحصل ما أخبر به. ئاشۇنداق بۇ ئۇستازنىڭكى مۇجەررىدىكى بۇ ئىلمى سابىقى. پەقەتلا مۇجەررىدە مۇندىن بۇرۇن بىر قاتار بىلىپ قويغانلىقى، فهل من حق ولي الأمر. بۇ ۋەلىيۇل ئەمرىنىڭ ھەققىمۇ ئۇنداقتا؟ بۇ ئوقۇغۇچىنىڭكى ئاتا-ئانىسىنىڭ ھەققىنىڭ قاتارىدىن بولامدۇ؟ بۇ ئۇستازنىڭ ئىلمى، ئۇ ئۇستازنىڭكى بۇ نەتىجىنىڭ ئۆزىنى خەۋەر قىلىپ قويۇشىنى، بۇ ئوقۇغۇچىنىڭ نەتىجىسىدىنچۇ مەسئۇل قىلىپ قويۇش، بۇ نېمىنىڭكى، ۋەلىيۇل ئەمرىنىڭ ھەققىمۇ؟ سەن زادى مۇشۇ بالامنىڭكى مۇشۇنداق چۈشكۈن، مانا تۆۋەن دەرىجىگە ئېرىشىپ قېلىشىغا، تۆۋەن دەرىجىگە چۈشۈپ قېلىشىغا سېنىڭكى ئالدىنلا بىلىپ قويۇشۇڭ سەۋەب. سەن مۇشۇ بىلىپ قويغانلىق جەھەتتىن مۇشۇ بالام مۇشۇنداق تۆۋەن دەرىجىگە ئېلىپ قالدى دېيىش توغرىمۇ بۇ؟ بۇ بۇنىڭ ھەققىدىمۇ؟ يا، ئەلۋەتتە ئۇنداق ئەمەس. ئۇ پەقەتلىكىنلا مۇجەررىدە بۇ ئۇستازچۇ ئۇنى پۈتۈپ قويدى. بۇنى پەقەتلا مۇجەررىدە پۈتۈپ قويدى بۇنى. مۇجەررىد پۈتۈپ قويدى بۇنى-دە، كۆڭلىدە. ياكى ئاتا-ئانىسىغا پەقەت مۇجەررىد دەپ قويدى، ئوغلىڭىز مانداقراق تۇرىدۇ دەپلا، بەس. ئۇنىڭ باشقا ھېچقانداق دەخلىدارچىلىقى بولمىدى. ئۇ ئۇستازنىڭكى، ئۇ پەقەت ئۇ ئىلمى سابىق، پەقەت مۇجەررىد ئۇنىڭ بىلىپ قويغانلىقى ئۇنىڭدىن مەسئۇل بولۇشىدىن دېرەك بەرمەيدۇ دەيدۇ. ۋەلەۋ، دېمەك، بۇ نېمە شۇ دەيدۇ، بۇ ئىلمۇل ئەزەلىيمۇ شۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى. ئۇ بىلگەنلىكنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى كېيىنكى ئاقىۋىتىنىڭ، مەسىلەن، بىردە بىر يامان، بىردە بىر ئوسال، بىر شەقىي، مۇنداق بىر ھالەت چۈشۈپ قالغانلىقىنىڭ ئۆزى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلمى ئەزەلىيسى ئاشۇنىڭغا زورلىغانلىقتىن دېرەك بەرمەيدۇ دەيدۇ. ولو فحص مهندس أحد المباني وكتب تقريرا يفيد أن المبنى آيل للسقوط وعلى سكانه أن يتركوه فورا، وحدث ما توقعه المهندس، فهل لصاحب المبنى أن يحمل المهندس مسؤولية ما أخبر وتوقع؟ كلا، ولله المثل الأعلى. ئەگەر بىر ئىنژېنېر بىر قۇرۇلۇشلارنىڭ، بىر يېڭى بىر ئىمارەتلەرنىڭ بىرسىنى تەكشۈرۈپ چىقىپ، ئۇنىڭغا شۇنداق بىر تەقرىر يوللاپ يېزىپتىكى، ماۋۇ بىنا چۈشۈپ كېتىشكە مايىلراق تۇرۇۋاتىدۇ دېگەننى ئۇقتۇرىدىغان بىر تەقرىر يېزىپتۇ. بۇ بىنانىڭكى ئولتۇرغۇچىلارغا دەرھال بۇ بىنانىچۇ تاشلاش لازىم. وعلى سكانه أن يتركوه فورا. بۇ بىنادىن دەرھال ئايرىلىش لازىم دەپ شۇنداق بىر تەقرىر يېزىپتۇ، مەسىلەن. ھەقىقەتەن بۇ ئىنژېنېر كۈتكەن نەرسىنىڭ ئۆزى يۈز بېرىپتۇ. ھەقىقەتەن چۈشۈپ كېتىپتۇ بۇ ئىمارەت. ئۇنداقتا بۇ بىنانىڭ ئىگىسى ئۈچۈن بۇ ئىنژېنېرغا بۇ خەۋەر قىلىپ قويغانلىقنىڭ، بۇ ئىمارەتتە ئولتۇرغانلارغا خەۋەر قىلىپ قويغانلىق ياكى بۇ ئادەمنىڭ مۇشۇنداق قىلىۋاتىدۇ، بۇ سەل قىيىن قېلىپتۇ، چۈشۈپ كېتىش ئېھتىمالى باركەن دېگەن مۇشۇنى كۈتكەنلىكنىڭ مەسئۇلىيىتىنى بۇ بىچارە ئىنژېنېرغا يۈكلەپ قويۇش ئەقىلگە سىغامدۇ؟ بۇ بۇنىڭ ھەققىمۇ؟ كەللا، لا، ھېچقانداق بۇ ئەقىلگە سىغمايدىغان، ئەقىل ۋە مەنتىققە ۋە شەرئىيگە ئۇيغۇن كەلمەيدىغان بىر كۆز قاراش. كەللا، ھەرگىز ئۇنداق ئەمەس. ئۇ بىچارىگە ئۇنى يۈكلەپ قويسا بولمايدۇ، دەيدۇ. اعلم أن علم الله تعالى الأزلي بما سيقع كاشف لما سيحدث وليس مؤثرا فيه، ومثبت لكمال الله تعالى الذي لا يتصور أن يكون إلا على هذا الوضع. ويبقى الإنسان الذي عمل كل شيء بمحض اختياره هو المسؤول عما كسبت يداه، إن خيرا فخير وإن شرا فشر. ھەقىقەتەن ئاللاھ ئەززە ۋە جەللەنىڭ ئەزەلىي بىر ئىلمى يېقىندا بما سيقع، سيقع پات-يېقىندا، سوف يقع سەل ئۇزاقراق، يېقىندا ھەم سەل ئۇزۇن. سىن بىلەن سەۋپىنىڭ پەرقى شۇ. سيقع بولسا پات-يېقىندا، سوف يقع بولسا سەل ئۇزاقتىراق، ئەمما يېقىن، مەلۇم ۋاقىت ئۆتكەندىن كېيىن دېمەكچى. مەدەمدە بما سيقع، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى نەزىرىدە بۇ خېلى نەچچە يۈز يىل، نەچچە مىڭ يىلدىن كېيىن بولسىمۇ، بىر نەرسە يۈز بەرگەن بولسىمۇ، ئۇنىڭغا سيقع يېقىندا دېيىشكە بولىدۇ. ھەقىقەتەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلمى ئەزەلىيسى، پات پۇرسەتتە بولغان نەرسىگە بولغان ئىلمى ئەزەلىيسى، ئاشۇ يېقىندا بولغان نەرسىنى پەقەت روشەنلەشتۈرۈپ بەرگۈچى بەس. ئەمما ئۇنىڭدىچۇ يادرولۇق تەسىر كۆرسەتكۈچى ئەمەس. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ بىلىپ قويغانلىقى بىر نەرسىنىچۇ پات يېقىندا بولغانلىقىنى پەقەتلا روشەنلەشتۈرۈپ، ئايدىڭلاشتۇرۇپ بەرگەنلىك. ئالدىڭىزدا ما خەتەر بار دەپلا. مانىڭغا دىققەت قىلىڭ، ئايىغىڭىزنى توغرىلىۋېلىڭ، ئەقىل ھوشىڭىز بىلەن بولۇڭ دېگەندەك. ئەمما بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىلمى ئەزەلىيسى ئۇنىڭدا يادرولۇق تەسىر كۆرسەتكۈچى كۈچ ئەمەس ئۇنىڭدا. ومثبت لكمال الله تعالى. ۋە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كامالىنى ئىسپاتلىغۇچى، ئىسپاتلاشنىڭ ئۆزىكى تەسەۋۋۇر قىلىنمايدۇ، شۇنىڭكى بولغاي، لېكىنلا مۇشۇ ۋەزىيەتتە، مۇشۇ سۈرەتتە تەسەۋۋۇر قىلىش بولىدۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى كامالىنى. مۇنداق نېمە قىلىنىدۇ؟ ئىسپاتلىنىدۇ دەيدۇ. ۋە دېمەك، ئۇ ۋاقىتتا ئىنسان ھەر قانداق نەرسىنىچۇ ئۆز ئىختىيارى بىلەن، خالىس ئۆز ئىختىيارى بىلەن قىلغان بولغاندىكىن، ئۇ ئىنسان ئۇ ئۆزى مەسئۇل بولغان بولىدۇ-دە، ئۇ ئىنساننىڭ ئىككى قولى قىلغان، ئەتكەن، تۇتقان، بۇ خىل ھەرىكەتلەرنىڭ ھەر قاندىقىدىن ئىنسان ئۆزىنىڭ خالىس ئىختىيار بىلەن قىلغاندىن كېيىن ئىنسان ئۆزى مەسئۇل بولغان بولىدۇ دەيدۇ. إن كان خيرا فهو خير. ئەگەر ئۇ قىلغان ئىشى ياخشى بولغان بولسا، إن خيرا فخير دېگەن، إن كان هذا العمل خيرا فهو خير دېمەكچى-دە، وإن كان هذا العمل شرا فهو شر دېگەندەك. إن خيرا فخير وإن شرا فشر دېگەندەك. دېگەننىڭ ئۆزى. ئەگەر ئۇ ئەمەلى ئىنساننىڭكى ئۆز ئىختىيارى، خالىس ئىختىيارى بىلەن قىلغان ئەمىلى ياخشى بولغان بولسا، ئۇ ياخشىدۇر. ئۆزىنىڭكى لەھنىغا، ئۆزىنىڭ پايدىسىغا. ۋە ئەگەر يامان بولسا، ئوسال بولسا، شەقىي بولسا، ئۇ ئۆزىنىڭ ئەلەيھىغا، يەنى ئۆزىنىڭكىچۇ زىددىغا قىلغان بولىدۇ دەيدۇ. السعادة والشقاوة عند الماتريدية. السعادة والشقاوة عند الماتريدية. ذهبت الماتريدية إلى أن السعادة هي الإيمان في الحال، والشقاوة هي الكفر في الحال، فالسعيد هو المؤمن في الحال، وإذا مات على الكفر فقد انقلب شقيا بعد أن كان سعيدا، والشقي هو الكافر في الحال، وإذا مات على الإيمان فقد انقلب سعيدا بعدما كان شقيا. ماترىدىيلار شۇنىڭغا باركى، چوقۇم بەختلىك دېگەنلىكنىڭ ئۆزى دەرھال مۇشۇ ۋاقىتتىكى، مۇشۇ ھالدىكى ئىماننىڭ ئۆزى سائادەت دەيدۇ. سائادەت دېگەن ئۇ مۇشۇ ھالەتتىكى ئىمان. شاقاۋەتنىڭ ئۆزى مۇشۇ ھالدىكى كۇپرى. ئۇنىڭ ئۆزى نېمە؟ سائادەت ۋە شاقاۋەتنىڭ ئۆزى شۇ دەيدۇ. دېمەك، سەئىد دېگەن مۇشۇ ھالەتنىڭ ئۆزىدىكى مۇئمىن. ئەگەر قاچان ئۇ كۇپرى ئۈستىدە ئۆلگەن بولسا، ۋەلئىيازۇبىللا، ئۇ نېمىگەن بولدى؟ سەئىد بولغاندىن كېيىن، بەخت بولغاندىن كېيىن شەقىيغا ئۆتكۈلۈپ كەتكەن بولدى. شەقىي دېگەن ئۇ نەق مۇشۇ سائەت، مۇشۇ مىنۇتنىڭ ئۆزىدە كاپىر بولغۇچى شەقىي. قاچان ئۇ ئاخىرقى ھاياتى ئىمان بىلەن خاتىمە بولغان بولسا، ئىمان بىلەن ئاياغلاشقان بولسا، ماشائاللا، ئۇ ھەقىقەتەن شەقىي، بەختسىز، شورپەشانە بولغاندىن كېيىن، ئۇ سەئىدكە ئۆتكەلگەن بولدى، بەختلىككە ئايلانغان بولدى ئۇ دەيدۇ. ولا يخفى أن الماتريدية ينظرون إلى حالة الإنسان التي هو عليها في الدنيا، وذلك بخلاف نظرة الأشاعرة، فإنها كما سبق إلى المآل والخاتمة. ولا يخفى، ۋە مەخپىي قالمايدۇ. ھەممەيلەنگە ئېنىق، روشەنكى، ھەقىقەتەن ماتۇرىدىيلار قارايدۇ ئۇلار ئىنساننىڭكى ئېنىڭ ئۈستىدىكى، ئۇنىڭ ئۈستىدە نېمە بولغان بولسا، كۇپۇر بولغان بولسا، ئۇ شاقا بولغانلىقى، ئەگەر ئىمان ئۈستىدە بولغان بولسا، ئۇ نېمە بولغانلىقى، سائادەت بولغان، سەئىد بولغانلىقى. ماتۇرىدىيلار ئىنساننىڭ مۇشۇ ئۇنىڭ ئۈستىدە، دۇنيادا نەق مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئىنساننىڭ ھالىغا قارايدىغانلىقى بۇ ناھايىتى مەخپىي ئەمەسكى، بۇ روشەن مەسىلە. ھەم بۇ ئەشائىرە مەزھەپتىكىلەرنىڭكى، ئەشئەرىي مەزھەپتىكىلەرنىڭ كۆز قارىشىنىڭ خىلاپى بىلەن. چوقۇم بۇ ئەشائىرىلەرنىڭ كۆز قارىشى ئەمەس، يۇقىرى كەتكەندەك، بۇ سائادەت دېگەن مائال ۋە خاتىمە. بىر نەرسىنىڭ ئاخىرى ۋە تۈگەنچىسى. شۇنىڭغا قاراشلىق. ئاخىرى تۈگەنچىسى، ئەگەر ياخشىلار بىلەن، ياخشىلىقلار بىلەن، مۇشۇنىڭ بىلەن پۈتكەن بولغان بولسا، ئۇ ئىنسان سەئىد. ئەگەر ئۇنىڭ ئاخىرى ۋەھشىي، بەدخۇي، شەقىي، مۇنداق ئىشلارغا سەۋەب بولىدىغان، بۇنىڭ بىلەن ئاخىرى خاتىمە بولغان بولسا، ئۇ ئۇنىڭدىن ئىلگەركىسى ھەرقانچە ياخشى بولۇپ كەتسىمۇ، ئۇنىڭ ئۆزى شەقىي دەيدۇ. دېمەك، ئۇ مائال ۋە ئاخىرقى قايتىش ۋە ئاخىرقى سائەت تۈگەنچىسى مۇشۇنىڭغا قاراشلىق، ئەشائىرىلەرنىڭ قارىشىدىكى نېمە؟ ئۇ شاقا ۋە سائادە دېگەن دەيدۇ. ماتۇرىدىيلارنىڭ خىلاپىدىن. المترتب على الخلاف، يترتب على هذا الخلاف أنه يصح أن يقال على مذهب الأشاعرة: أنا مؤمن إن شاء الله، بناء على أن الحكم بالإيمان مرتبطة بالخاتمة، وهي مجهولة. ولا يصح ذلك على رأي الماتريدية، بناء على أن المؤمن في حالة الراهنة مؤمن، فليس بحاجة إلى أن يقول إن شاء الله، فلو قال ذلك فهو كشاب يقول: أنا شاب إن شاء الله، وكطويل يقول: أنا طويل إن شاء الله. كما يصح أن يقال على مذهب الأشاعرة: أنا سعيد إن شاء الله، ولا يصح ذلك على مذهب الماتريدية. ھەم بۇ ئەشائىرىلەر بىلەن ماتۇرىدى ئارىسىدىكى خىلاپەتكە تەرتىپتە بولغان مېۋە، نەتىجە، تەرتىپتە بولغان مۇرەتتەبات نېمە تەرتىپتە بولىدۇ؟ بۇ ئىككى تەرەپ ئارىسىدىكى خىلاپقا شۇ تەرتىپتە بولىدۇ. چوقۇم دۇرۇس، شۇ دۇرۇسقا دېيىلگەي. ئەشائىرىلەرنىڭ مەزھىپىگە بىنائەن، مەن مۇئمىن، ئىنشائاللا مەن مۇئمىن دېيىش دۇرۇس دەيدۇ. ئەشائىرىلەرنىڭ كۆز قارىشىدا. شۇنىڭغا بىنائەنكى، چوقۇم ئىمانغا بولغان ھۆكۈم خاتىمە بىلەن، مەن ئىنشائاللا مۇئمىن دېيىش دۇرۇس. چۈنكى ئۇلارنىڭ كۆز قارىشىدا ئىمانغا بولغان ھۆكۈم خاتىمىسىغا، ئىشنىڭ تۈگەنچىسىگە باغلىقلىق. ئۇنىڭ ھاياتىنىڭ ئاخىرقى ئۆمرىگە باغلىقلىق. شۇڭا أنا مؤمن إن شاء الله دېيىش دۇرۇس. ئەمما بۇ ئاخىرنىڭ ھاياتىدىكى بۇ ئۆزىنىڭ ئۆمرىنىڭ ئاخىرقى ھاياتىنى بۇ ئىمان بىلەن نېمە بۇ ئاياغلاشتۇرالامدۇ؟ ياكى ئۇنى ئەكس بولۇپ قالامدۇ؟ ۋەلئىيازۇبىللا. ئۇ مەجھۇل. ئۇ خاتىمە مەجھۇل. شۇڭا أنا مؤمن إن شاء الله دېيىش ئەشائىرىلەرنىڭ قارىشى دۇرۇس. ئەمما بۇ ماتۇرىدى، بۇ مەزھەپتىكىلەرنىڭكى بۇنىڭ كۆز قارىشىغا بىنائەن، بۇ أنا مؤمن إن شاء الله دېيىش دۇرۇس ئەمەس دەيدۇ. شۇ نېمىگە ئاساسەن دېسە، شۇنىڭغا ئاساسەن چوقۇم مۇئمىن دېگەن ئۆزىنىڭكى مۇشۇ ھالىتىدە مۇئمىن. مۇشۇ ھالەتتە. ئۇ ئۇنداق بولغاندىن كېيىن، ئىنشائاللا دېيىش ھاجەت يوق دەيدۇ. ئەگەر ئاشۇنى دېگەن بولسا، فلو قال ذلك، ئەگەر ئاشۇنى دېگەن بولسا، فهو، خۇددى ئۇ بىر ياشقا ئوخشاشكى دەپتۇ بىر ياش. مەن ياش، ئەگەر ئاللا خالىسا دەپتۇ. ئۇزۇن بوي بىر ئادەم دەپتۇكى، دېگەن ئوخشاشكى دەيدۇ ئۇ. مەن ئاللا خالىسا ئۇزۇن دەپتۇ. بۇنىڭغا ئۇ ياشنىڭكى، مەسىلەن، ئاللا خالىسا مەن ياش، ئۇ ئۇزۇن بوي ئادەم، مەن ئاللا خالىسا ئۇزۇن بوي دېيىش ھاجەت چۈشمىگەندەك، بۇ ئادەمنىڭكى مۇشۇ ھالەتى راھىننىڭ ئۆزى بۇ مۇئمىن. ئۇنىڭ ئەمما خاتىمىسى مەجھۇل. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە أنا مؤمن إن شاء الله دەپ ئىنشائاللانى بۇ قەيت قىلىش بۇنىڭدىچۇ ماتۇرىدىنىڭ قارىشىدا دۇرۇس ئەمەس، ئەشائىرىنىڭ قارىشىدا دۇرۇس بولغان بولسىمۇ دەيدۇ. قانداق دۇرۇس بولىدۇ؟ شۇنىڭكى دېيىلگەن، مەسىلەن، ئەشائىرىنىڭ قارىشىدا أنا سعيد إن شاء الله دېيىش دۇرۇس. بۇ دۇرۇس ئەمەس. ماتۇرىدى مەزھەپنىڭ قارىشىدا بۇنداق دېيىش دۇرۇس ئەمەس دەيدۇ. چۈنكى بۇ سەئىدنىڭ ئۆزى نىھايەتتە خاتىمىسى ھەقىقەتەن سەئىدتە داۋام بولامدۇ؟ تا ئاخىرقى مەرھەلىگە بارغۇچە قالىپتا. ياكى بىراز ئۆزگىرىش بولامدۇ؟ بۇ مەجھۇل. شۇڭلاشقا بۇنىڭ قارىشىداچۇ، أنا مؤمن ياكى أنا سعيد إن شاء الله دېيىش بۇ ئەشائىرىلەرنىڭ قارىشى دۇرۇس بولغان بولسىمۇ، ماتۇرىدى مەزھەپتىكىلەرنىڭ كۆز قارىشىدا بۇ دۇرۇس ئەمەس. بۈگۈنكى دەرسىمىزنىڭ بىر قىسمى شۇ بىلەن تۈگىگەن بولدى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.